دعائے امام زمانہ، اللهم عرف نفسك فإنك إن لم تعرف نفسك لما عرف نبيك، اللهم عرف نبيك فإنك إن لم تعرف نبيك لما عرف رسولك، اللهم عرف رسولك فإنك إن لم تعرف رسولك لما عرف حجتك، اللهم عرفني حجتك فإنك إن لم تعرفني حجتك ضللت عن ديني، بحق محمد وآله الطاهرين برحمتك يا أرحم الراحمين۔ امام زمانہ دی آمد تے بلند آواز نال صلوات پڑھو۔ اللهم صل على محمد وآل محمد۔ بانیان مجلس دی صف اعزا وچھائی، حاضرین مجمع دے نیک مقاصد دی قبولیت دی خاطر اچے آواز نال صلوات پڑھو۔ محمد وآل محمد۔ جنہاں جنہاں مومنین مومنات، سادات غیر سادات ساݙے ذمے دعائیں لائن، انہاں دعاواں دی خاطر، حاضرین مجمع دے نیک مقاصد دی قبولیت دی خاطر اچے آواز نال صلوات پڑھو۔ صل علی محمد۔ جملہ مریضاں دی شفا واسطے بلند آواز نال صلوات پڑھو۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. هو الأول والآخر والظاهر والباطن وهو بكل شيء عليم. الذي قصرت عن رؤيته أبصار الناظرين وعجزت عن نعته أوهام الواصفين. الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين، وصاحب التاج والمعراج والبراق والعلم، سيدنا أبي القاسم محمد المصطفى. اللهم صل۔ الصلاة والسلام على أخيه ووزيره ومشيره وخليفته ووارث علمه، علم الأولين والآخرين، علی دی ذات کھلے دل نال صلوات پڑھو۔ الصلاة والسلام على المضروبة المحرومة عن ميراث أبيها۔ پڑھدا پیاں آسرا خاتون دیاں دھیاں دا۔ کیڑھے ٹائم the بن شروع کیتا ہے، میں ہک دا ہک جملہ اللہ ڄاݨدا ہے۔ ہور دی دھی اپݨے خیمہ چ آ ٻیٹھی ہے، روندی ٻیٹھی ہے۔ ماں کول آئی، اس ݙیکھ کے آہدی ہے، ٻچڑا روندی کیوں ہیں؟ آہدی ہے، اماں مینوں اے ݙسا، ساݙا پیو جرنیل بݨ ڳئے، لیکن سامݨے جرنیل ݙیکھ، جس جرنیل دا پہرا لڳا ہویا، ایندا ناں عباس ہے۔ اماں انہاں دے ویہڑے چ ڳئی آں، انہاں دے خیمہ چ ڳئی آں، ہر مستور میݙا استقبال کیتا ہے۔ ہر مستور، کوئی آہدی ہے مامے ہور دی دھی خیر نال آئی ہیں، کوئی آہدی ہے چاچے ہور دی دھی خیر نال آئی ہیں۔ اماں ایݙیاں کریماں، کوئی آہدیاں اے بھرا ہور دی دھی خیر نال آئی ہیں۔ ساریاں آوازاں مریندیاں رہین۔ اماں، انہاں دے وچوں او جھرنا ہے جیڑھا پہرا کھڑا ݙیندا ہے، جیڑھا پہرا ݙیوݨ والا جھرنا ہے۔ الٰہی او ایویں سامݨے آئے، میرے سر تے بوسہ ہی ݙتا ہس، پیار ہی کیتا ہس۔ ݙیکھ کے آہدے، جݙاں پیو سختی کری، اوں ویلے آکھے، عباس، میݙی مدد نوں آ، میں غازی تیݙی مدد نوں آ ویساں۔ اماں، ایݙا لجپال گھرانہ، میݙے باپ نے کیا کیتا ہے؟ زہرا دیاں دھیاں اجڑ ڳئین۔ صلوات۔